आखिरी डेंजर जगह है, ठीक है, खतरनाक जगह है, खतरनाक। फिर समा बहुआ लली लजीम, ये क्या है यार, वो बहुत खतरनाक वो है, यहाँ पे ओवर खतरनाक वो है। من الجنة والناس، الله أكبر، أستغفر الله الذي كنا ما عبد لكم دينكم ولي دين. ये क्या है भाई, कोई चीज़ है यहाँ पे तो अपनी प्रेजेंस ज़ाहिर करो मेरे सामने, कोई जिन शयातीन कुछ है यहाँ पे। الله هو الحي القيوم وأتوب إليك، الله لا إله إلا الله القيوم. ये चीज़ हमें टच नहीं करना कभी, याद रखना। अस्सलाम वालेकुम गाइस, वेलकम बैक टू अनदर व्लॉग। तो फाइनली मैं फिर से लोकेशन पे आ गया अपने हाउंटेड लोकेशन के ऊपर जो रील में डाला था मैं। तो एज़ पर प्रॉमिस अब अपन जाएंगे जाके जो है सो इन्वेस्टिगेट करेंगे। यहाँ की स्टोरी ऐसी है भाई, मेरे को जो है सो कोई लोकेशन भेजाए थे यहाँ का, तो मैं आने से पहले जो है सो किसी को भेजा था यहाँ पे, भेज के लोकेशन वेरीफाई कराया था, ठीक है। मेरे को ज़रूरी है ऐसा लोकेशन वेरीफाई कराना। कई बोले तो लोग क्या कर रहे हैं, खाली हमारे घर के पास हॉन्टेड हाउस है वहाँ चले जाओ, यहाँ चले जाओ, लोकेशन दे जा रहे हैं, ठीक है। मैं इससे पहले हो गया मेरे साथ 3-4 बार हो गया, मैं जाके देखा तो दरवाजे दरवाजे लॉक रहते, जा नहीं सकता हूँ। तो मैं पहले भिजा के कोई पहचान के बच्चों को भिजाया था, लोग आए देखे करे एक दिन पहले, मेरे को वीडियो बना के भिजाए। उसके बाद मैं दिन में आया, दिन में आके रील बनाया, देखा करा थोड़ा, उसके बाद चले गया। और अब आया वापस रात में, देखो रात का टाइम दिखाता हूँ, इट्स 2:51 दिख रहा टाइम, देखो 2:51 सैटरडे 2 तारीख है आज, ओके। तो ये है लोकेशन अपना। यहाँ की स्टोरी ये है कि यहाँ के महल्ले वालों से जिसको मैं भिजाया था वरना थोड़ा इन्वेस्टिगेट करी एरिए के बारे में। यहाँ का ये शॉट है भाई, यहाँ पे जो है सो एक मैजिशियन वगैरह रहता था कहते भाई, तो उसकी डेड बॉडी फाउंड हुई घर के अंदर, वो आ रही थी उसके घर में से। तो जब लोग इन्वेस्टिगेट करे तो उन्हें पूरा जाम मरा हुआ था, उसके अतराफ में पूरा शहर का सामान रखा हुआ था। शहर मतलब काला जादू को बोलते, ठीक है, जादू को बोलते शहर अरबी में। तो सामान वामान पड़ा हुआ था उन्हें, बीच में उन्हें अपने आप का सेक्रीफाइस दिया, क्या करा वल्लाह आलम। सो लेट्स गो एंड इन्वेस्टिगेट दिस प्लेस, देखेंगे पलना। और ये एरिया जो है ना बहुत बड़ा एरिया है भाई, ओके। यहाँ पे मेरे को इन्वेस्टिगेट करने के लिए कम से कम 3 रात भी कम पड़ते हैं, मगर ये जो लोकेशन है ना यहाँ पे कहीं उसका घर था बोल के उल्ला मालूम करे, इस तरफ ज़्यादा पैरानॉर्मल एक्टिविटीज़ होते हैं बोल के। तो चलो जाके देखेंगे यहाँ पे है, कम से कम कितने बिल्डिंग है मालूम यहाँ पे अबैंडेंड, 1, 2, 3, 4, 5 उधर वो एरिया में तो जा भी नहीं सकता, पूरा नाला भरा हुआ है, ठीक है। 4-5 बिल्डिंग आए, आज रात में जितने हो सकते हैं मैं उतने इन्वेस्टिगेट करता हूँ। सो लेट्स बिगिन। सो गाइस देखो ये लोकेशन है, ठीक है, आखिरी यहाँ पे गलीस, अंधेरा खतरनाक हुआ हुआ है यहाँ पे, झाड़ा वाड़ा गिरे हुए, सांप वहाँ बिच्छू होंगे यहाँ पे। ये देखो देख रहे स्नेल, दिस इज स्नेल, ओके। और ये अपनी पहचान का कीड़ा भी मिल गया यहाँ पे, इधर आ भाई इधर आ, एक्टिंग नहीं आज नहीं एक्टिंग। ये देखो करता क्या एक्टिंग, नहीं कर रहा, स्नेल खा ले इसको, खा ली, नहीं निकल गया, बच गया, छोड़ा कुदरत है ये, ओके। सो चलो, ये घर मेरे को बोले हुए है कि ज़्यादा हाउंटेड है बोल के। ये घरों के अंदर बीच में लोग आके रह रहे भी थे, मगर जो है सो क्या हुआ, अरे कैसे की बुआरी भाई मेरे को, ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह अलियुल अज़ीम, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات، ऊपर से कोई चीज गई वैसा दिखा मेरे को, له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. ये क्या है यारो,
ये लाशें सड़ गए तो होता है, ऐसा कोई जानवर की लाश थी शायद यहाँ पे। ऐसी खतरनाक वो है यहाँ पे। لا ولا قوة إلا بالله الذي العظيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذ سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بہت خطرناک بو ہے یہاں پہ، اوور خطرناک بو ہے. اللہ اکبر. فلا اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. ديك رين جايز. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله أصديق وتقلع شيء 100%. کب سے پڑی ہوئی ہے کہ یہاں پہ میرے کو سانس لینا بھی نہیں آ رہا. استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. اللہ لا الہ الا هو الحی القیوم. لا تأخذ سنة ولا نوم. له ما فی السماوات وما فی الارض. من ذا الذی یشفع عنده الا بإذنه. یعلم ما بین ایدیهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. لا أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. کبھی یہ چیزوں کو نا گائز ڈسٹرب نہیں کرنا، ٹھیک ہے؟ ہمیشہ یاد رکھو، جنا شیاطی جنا اسپیشلی جنوں کی غذا رہتی لاشاں، اوکے؟ کبھی یہ چیزوں کو ہم ڈسٹرب کرنا ہی نہیں، اس کے اوپر نہ کبھی پیشاب کرنا، نہ کبھی کوئی گرم پانی ڈالنا. یہ بہت خطرناک چیز ہے میرے سامنے جو پڑی ہوئی ہے نا، آپ لوگوں کو اندازہ بھی نہیں ہوگا. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذ سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه. إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يحوده حفظهما وهو العلي العظيم. میں سانس نہیں لے سک رہا ہوں یہاں پہ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. تا چمڑے کی چڑیاں ہیں رو بسیرا بنائے ہوئے ہیں اندر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. آبا بیٹی آ آ آ واقعی استغفر اللہ استغفر اللہ.
استغفر الله. آج ایک نہ ایک کو تو مار کے جاتا ہوں. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. یہاں سے بھی کیا خلیص بو آ رہی بھائی. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. نیچے دیکھو کیا ہے, کیڑے ویڑے آ کے پڑے ہوئے ہیں جھنگرا. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. یہاں پہ پورا گھر دکھ رہا میرے کو بھائی. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. استغفر الله استغفر الله. اچھا میں اگر اندر چلے گیا تو باہر نکل جاتے شاید میرے خیال سے. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. کیا ہے بھائی یہ؟ لا حول ولا قوة الا بالله العلي العظيم. نہ تو یہ کنسٹرکشن میرے کو 70 سال پرانا دکھ رہا, نہ کچھ دکھ رہا. لا حول ولا قوة. کیا پورا غلاظت بھری ہوئی, جانور مرے ہوئے, جھنگرا بھرے ہوئے, چمڑے کے چڑیاں گھر کے اندر پھر رہی. ان لوگوں کو اصل میں باہر جانے کو وہ نہیں مل رہا دروازہ. لا لا الہ الا هو الحی القیوم. لا تاخذ سینۃ ولا نوم. له ما فی السماوات و ما فی الارض. من ذا الذی یشفع عنده الا باذنه. یعلم ما بین ایدیهم و ما خلفهم. ولا یحیطون بشیء من علمه الا بما شاء وسع کرسی السماوات و الارض. ولا یعوده حفظهما و هو العلی العظیم. اللهم اغفر رب الناس مليك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما عبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عبد لكم دينكم ولي دين. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. دیکھ رہے ہیں یہ چیزاں بھی ٹچ نہیں کرنا, کبھی یاد رکھنا. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما عبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عبد لكم دينكم ولي دين. قل اعوذ برب الفلق من شر ما ومن شر غاسق اذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما عبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عبد لكم دينكم ولي دين. ايه كده يا بي؟ لا حول ولا قوة الا بالله العلي العظيم. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. الله اكبر. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. الله لا اله الا هو الحي القيوم. امبوسيبل 70 سال پرانا کنسٹرکشن. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. 60 سال پرانا بیگن ہے کنسٹرکشن. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. چلے گئے چمڑے کی چڑیاں باہر. میں اصل میں لوگوں کے بیچ میں آ رہا تھا دروازے کے اندر. یہ دیکھو گائز, میں دکھایا تھا یہ وائٹ پاؤڈر. اوکے, یہ وائٹ پاؤڈر میں کو اس سے پہلے بھی گھروں میں دکھا تھا, ڈیڈ باڈیاں جو گھروں میں دکھے تھے میرے کو. ٹھیک ہے, تو یہ ہڈیوں کا پاؤڈر ہے. اوکے, یوز ان بلیک میجک. یہ میرے کو چیزاں پورے خطرناک دکھ رہی ہیں. یہ دیکھو, میں ٹچ نہیں کرنا چاہ رہا ہوں. اوکے, ان لوگوں کو انگلی کرے تو ان لوگ آتے سمجھے. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. جھنگورا پنگورا
पूरी जख्मी लैला बनी हुई है इमारत। देखो जख्मी लैला बोलते कि हसीना पार कर आ जा रही, गोल गोल फिर ले आंख पे कतल ले, मेरे को कतल ले, ऐसा कर ले। ना हल वाला खूब होता, यहाँ पे भी जानवरों के लाशें पड़े हुए है, देखो पाँव पड़े हुए है इधर। हल वाला खूब होता इल्ला बिल्लाह वली नसीम, ऊपर गंदगी है पे। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अल-अज़ीम, दिख रही गंदगी। अस्तग़फिर अल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, अस्तग़फिर अल्लाह अल्लज़ी ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। देख रही गाइस क्या हशर हुआ हुआ है यहाँ का, खतरनाक। और यहाँ पे एकदम ऐसा प्रेशर है, ऐसा दिख रहा मेरे पीठ के ऊपर कोई छड़के बैठ गए यहाँ पे आते की। और पुलिस वो तो ऐसी है, ऐसी वो है, अंदाजा भी नहीं होगा आप लोगों को। अभी तो और दो फ्लोर बाकी है, अल्लाह को मालूम और क्या क्या देखना है कि आगे। देखो मारे साले लाहौल वाला खुत अल्लाजी, वाई सी चले जाओ वापस, मैं मार के मुंह तोड़ देता हूँ। لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. نہیں بھائی کپڑے میں نہیں چلنا چاہ رہا ہوں اس پہ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، لا حول ولا قوة، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذ سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسي السماوات والأرض ولا يحوده حفظهما وهو العلي العظيم. ये क्या क्या है रे भैया पे। لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، ये देखो यहाँ पे भी लाशें पड़े हुए हैं। استغفر الله استغفر الله. भाई उनके चंद्रे के छुड़िया। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अज़ीम, लेदर की चप्पल पड़ी हुई है किसी को ना है तो ले ले सकते आगे। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अज़ीम, अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम, लहु मा फिस समावाति वमा फिल अर्ज़, من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. نئے کنسٹرکشن میں کوئی 60 سال 70 سال پرانا دکھ رہا نہ کچھ نہ کیا. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله. الله الذي لا إله إلا هو الحي القيوم، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذ سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. ये चुड़िया भी की है रे भाई, हवा सही बाहर से। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अल-अज़ीम, ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अल-अज़ीम, जख्मी चुड़ैल के दिख रहे हैं मेरे को ये। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह अल-अलीय अल-अज़ीम, ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम, ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम, له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه،
يعلموا ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. क्या है ये काला कमरे की चूड़ी मर गई थी क्या? لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة ما أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. خلاص برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ده كو باودر پڑا ہوا ہے ادھر کونوں میں، وہ کونے میں بھی پڑا ہوا ہے، یہاں پہ بھی پڑا ہوا ہے. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. یہ کیا ہے بھائی؟ الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذ سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه. إلا بما شاء وسع السماوات والأرض. ولم يعوده حفظهما وهو العلي العظيم. أستغفر الله أستغفر الله أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. يدك بات. أستغفر الله أستغفر الله. ما في صوتي ده شال من الخيال سي. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. يديكم क्या रखे हुए हैं यहाँ पे? खांसी के टॉनिक है, बुखार और खांसी की टॉनिक रखी हुई है, ये पी रहे हैं शैताना. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. إذا کو بیٹ کو کلیئر دکھاتا ہوں کہ یہ لو نہیں میرا وائڈ اینگل میں پرابلم ہو رہا. یہ کیا کر رہے ہیں بیٹھا میری سمجھ میں یہ اندر آئی کیسا کھڑکیوں میں سے آئی شاید میرے خیال سے. دیکھو گھڑے بڑے رکھے ہوئے کیا کر رہے ہیں گھڑوں کے اندر انڈے اچھے کر رہے ہیں کیا ان لوگوں. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. کوئی چیز ہے یہاں پہ تو اپنی پریزنس ظاہر کرو میرے سامنے. کوئی جن شیاطین کچھ ہے یہاں پہ؟ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. استغفر الله استغفر الله استغفر الله. يا رب تو کیا خطرناک انٹیٹی دکھ رہی بھائی. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك. الله لا إله إلا هو القيوم. لا تأخذ سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلمون بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. کوئی ہے یہاں پہ؟ آ جا تو آ جا چمڑے کی چوڑی آج فیس ٹو فیس. بس بہت ہو گیا اب. استغفر اللہ استغفر اللہ. یہاں سے کوئی بھیانک آواز آئی میں کوئی دھڑ بول کے کیمرے میں آئی کی نہیں آئی کی. استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. استغفر الله
استغفر الله. دیکھ رہے ہیں اللہ میں اللہ کا کلام پڑھ رہا ہوں یہاں تک آ کے جا رہی سامنے. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. کچھ تو ہے بھائی یہاں پہ. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليك. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليك. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم. الله لا اله الا هو الحي القيوم. لا تعفى سينة ولا عمى. له ما في السماوات وما في الارض. انزل الذي يشفع عنده الا باذنه. يعلم ما بين ايديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه الا بما شاء. وسع كرسي السماوات والارض. ولا يعوده حفظهما وهو العلي العظيم. چونٹیاں دیکھو یہاں پہ. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. چلو کٹ ہے یہ. یہ ٹریپ ریپ ہے کیا میں گھستے کی دڑ بول کے آنکھ پہ گرنے. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. یہ جو چندیاں حالت ہو گئی ہیں نا یہاں پہ. اللہ اکبر. بسم اللہ. کیا ہے رے بھئی. جاؤں کیسا میں چھت پہ. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اس دروازے میں سے آواز ہی ایسا دکھ رہا. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. کیا بولتے گئے. جاؤں کو جاؤں میں. اتنے میں سے تو جا سکتا ہوں. واپس آنے کی گارنٹی نہیں لے سکتا ہوں. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. کیا کروں. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. نہیں بھائی یہ بہت رسکی ہے. نہیں ہو سکتا ہے. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. آواز ایسا دیکھے. استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. اللہ لا الہ الا هو الحی القیوم. لا تأخذ سینة ولا نوم. له ما في السماوات وما في الارض. انزل الذي يشفع عنده الا باذنه. يعلم ما بين ايديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه الا بما شاء. وسع كرسي السماوات والارض. ولا يعوده حفظهما وهو العلي العظيم. گائز اتنی خطرناک جگہ ہے یہ. بیان کے باہر ہے میرے. ایسا دکھ رہا ہے کہ کوئی میرے کو چاروں طرف سے دیکھ رہا. چمڑے کی چوڑی. میرے منہ سے گالیاں نکلتے. اب ادھر سے آواز کبھی ادھر سے آواز. چر پر ٹک پک سمجھ کے باہر ہے بھائی. میرے کو کئی آوازیں آتی ہیں بھائی مگر وہ کیمرے میں بعد میں ریکارڈ ہوتے اس لیے میں کنفرمیشن کبھی نہیں دیتا کوئی آواز آئی تو. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. استغفر اللہ استغفر اللہ. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. یہ فلور کے اوپر بہت خطرناک ہے. یہاں پہ پوچھ کے دیکھیں گے. لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليك. استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليك. استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله. کوئی جن شیاطین ہے تو اپنی پریزنس اپیئر کرو.
ठहर नहीं सकता वो किस्म की वो है वहाँ पे لا قوة إلا بالله العلي العظيم استغفر الله العظيم لا إله إلا هو الحي القيوم استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم اللهم अल्लाह अकबर भाई आखिरी डेंजर जगह है ठीक है खतरनाक जगह है खतरनाक अंदाजा भी नहीं है ना मैं आप पे कोई वो बर्दाश्त कर सक रहा हूँ ना वो प्रेजेंट बर्दाश्त मैं खुद नहीं कर सक रहा हूँ बर्दाश्त मेरी हालत देखो मैं पसीने में पूरा चूर हो गया खतरनाक डेंजर है भाई ये बिल्डिंग ठीक है अलहमदिल्ला मैं भागा करा तो नहीं वहाँ से मेरे को सांस लेना नहीं आ रहा वहाँ पे मेरे को वॉमिटिंग का ऐसा फील हो रहा है वहाँ पे ऐसा सफोकेशन है वहाँ पे कि अंदाज़ा भी नहीं है आप लोगों को तो अभी तो ये एक्सप्लोर करा ठीक है गाइस बहुत मेहनत लगती है भाई ये वीडियोस बनाने के लिए मैं जाके और अंदर भी एक्सप्लोर करूँगा अगर आप लोग मेरे फुल सपोर्ट करें ना मैं वापस आऊँगा यहाँ पे नेक्स्ट टाइम फिर से ये बहुत बड़ा एरिया है अब ये क्या है अल्लाह बेहतर जानता अंदर तो हशर देखे ना आप लोगों का कितना बुरा हशर है अंदर अल्लाह महफूज रखे भाई लोगों को ये चीज़ों से मैं जो प्रेजेंस फील कर रहा था ना वहाँ पे अनबिलीवेबल मैं कोई घरों में ऐसी प्रेजेंस फील नहीं करा मैं यहाँ तक कि हरम मंजिल में तक नहीं करा ऐसी प्रेजेंस फील खतरनाक प्रेजेंस है वहाँ पे खतरनाक नेक्स्ट लेवल की प्रेजेंस है सो होप यू गाइस एंजॉय दिस व्लॉग व्लॉग पसंद आया तो चैनल को याद से सब्सक्राइब करो लाइक करो भाई याद से शेयर करो भाई ठीक है व्लॉग जितना हो सके उतना शेयर करो ये व्लॉग को ठीक है तो अपन नेक्स्ट व्लॉग में मिलेंगे तब तक के लिए अल्लाह हाफिज़।